بارڈر مئے لاپ ءِ۔ و بارڈر آ ما تکے اسلام آباد آن ما گوشتا کہ مئے 20 سے لے کر 30 لاکھ مردم ای بارڈر ءِ سرا نان ورگا ایں۔ ملک ءَ را سستیائیں تیل رسگا ایں، آئی ءِ ڈالر بچگا ایں۔ او ملک ءَ را کسے فائدہ، 30 لکھ، 20 لکھ مخلوق ءَ را فائدہ رسگا، آہانی لاپ ءِ۔ بلے بدقسمتی ءَ کسے چمن ءَ بگر تا گوادر ءَ ای تمامیں بارڈر آہاں بند کتا۔ بلکہ لیگل کاروبار ءِ واسطہ ہم بند ایں۔ او مئے اپیل ایں ادارہانی گوما، انتظامیہ ءِ گوما کہ آ بارڈر ءَ پچ بکناں۔ انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو، یقیناً کسے ہرچ پیمیں کسے سنگت احتجاجی پروگرامے جوڑ کناں، نیشنل پارٹی آہانی گوں ہوار ایں، ساری ہم ہوار بوتا، انگت ہم ہوار ایں۔ اسمبلی ءِ توکا، قومی اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا ہم مئے سنگتاں اے گپ دیما برتا۔